اسان ان کي انعامات سان نوازيندا سين اسيمبلي ۾ هي فنڪشن ڪرڻ جو صرف مقصد اهو آهي سڀ ٻار ان جا فٽنس ٿين ۽ انن ۾ به ڪا دلچسپي پيدا ٿئي موٽيويشن ملي انسپائريشن ملي ته جيڪي اڄ ان لسٽ ۾ نه آهن ان شاء الله تعالى ايندڙ واري اهو به ان لسٽ ۾ انلسٽ ٿين هي پروگرام کي بند ڪمري ۾ ڪيو آهي اسان وري ڪا گنجائش ڪاني ڪا جتي اسان سڀ ٻار ويهاري سگهون آ ان جي ڪري اسان توهان کي تڪليف ڏني آ اڄ هي پروگرام اسان اسيمبلي منعقد ڪيو آهي هاڻي اسان باقاعدہ هلون ٿا پرائز ڊسٽريبيوشن سيريمني جا سڀ کان پهريان بيسٽ ناٽ بيسٽ ڪاري اسان اسڪول جو آهي ننڍڙو تمام سٺي ڪرڪ اٿس حافظ قرآن بہ آهي محمد صالح اوٺاڻو ڪلاس ستين بدوري گزارش آهي ته اچي ۽ پنهنجي شيلڊ ۽ انعام حاصل ڪري اسان موجود مهمان ڊاڪٽر رابط ڪرو صاحب نالو ہماری